مان مومل خاتون ڌيء محمد شفيق عباسي خيرپورتي آهيان مان مان سان ناانصافي ٿي وئي آهي مون سان ناجائزي ٿي وئي آهي مان هن سان شادي ڪئي پيء ماء ڇڏيو گهر گهاٽ ڇڏيو هر شيء مان هن جي ڪري ڇڏي دنيا ڇڏي آهي هن وقت تائين پنهنجي ماء جي چئي تي ڀائرن جي چئي تي ڀينرن جي چئي تي مون سان ظلم ٿو ڪري مون کي ٿو چئي تون هيروئن پيئندي آهين نس چرس پيئندي آهين ماڻهن سان ملندي آهيان مان ماڻهن سان ناهيان ملندي، مان گناهگار ناهيان، مان عيبدار ناهيان. هيم نه هيم مان اڳي هيم، هاڻي مان ڪا عيبدار گنهگار ناهيان. مون کي گهر ڪڍي ڇڏيو اٿئي بنا طلاق جي. مون کي رئو ڏنو اٿنئي، مون کي پاڙي وارن رئو ڏنو، مون کي برقعو به نه ڏنو اٿن پائڻ لاء. مون کي اڄ چوٿون ڏينهن ٿيو مان ماني ناهي کاڌي. مان گوڏن جي مريض آهيان. منهنجي ڪا داد فرياد ڪوئي نٿو ڪري، مان ڪنهن ڪنهن در وئي آهيان. منهنجي داد فرياد نٿو ڪري. پاڙي وارن مون کي رات رايو. ان پاڙي وارن کي چئي هن کي کڻجوس گهر مان. مان توهان کي ايم سي ڪرائيندومانو. مان هن وقت جو ٻار ميرج ۾ مارڻ ٿي وڃان. منهنجي موت جي ذميوار لکمير ملاح، صدام حسين دنيا گهر جا ڀاتي ۽ منهنجا والد صاحب، منهنجا ڀائر مير محمد عباسي، هاشم عباسي، اهي منهنجي موت جا ذميوار آهن. مون کي ڪجهه به ٿيو، منهنجي داد فرياد خدا ڪندو. انصاف مون کي خدا ڏيندو. ٻار ڄائڻ وارو آهي صدام حسين ملاح مون کي حق ڏنئي، انصاف ڏئي، مون کي سهارو ڏنئي، اڄ به سهارو ڏئي مون کي پنهنجن هٿن مان کڻي ڇڏيو اٿئي. مان اڄ ڪاڏي وڃان مون کي ٻڌايو. منهنجو ڪوئي ڌڻي سائين ناهي. مون کي انصاف ٿي گهران يا مون کي گهر ۾ رهائي يا مون کي طلاق ڏي مان پاڻ ماريان. منهنجو پيء ماء به مون کي پنهنجو نه ڪندو. هاڻي مان وڃان ته وڃان ڪاڏي. مون کي انصاف کپي.